Bonjour chers élèves. Pour mieux profiter de cet exercice, je vous invite à prendre une feuille et un stylo, prendre votre temps et essayer de trouver la bonne réponse avant de consulter la correction disponible à la fin de la vidéo.
Bismillah, on commence l'exercice. Alors, pour déterminer la relation entre les réactions qui aboutissent à la consommation du dioxygène et à la production de l'ATP au niveau de la mitochondrie, on propose les données expérimentales suivantes. Donc, تبعوا معايا مزيان كل اكسبيريونس اشنو فيها وهذا الاكزرسيس هذا فيه لا بلوبار ديال لي كورب وديال لي دوكيومون اللي تيتعاودوا بزاف في هذا الاكزرسيس في لي زيكزامان. Alors, l'expérience numéro 1, après l'isolement des mitochondries, العزل ديالهم كنعزلوا غير les mitochondries بوحدهم من les cellules. Donc, après l'isolement des mitochondries des cellules vivantes, on les place dans un milieu convenable riche en oxygène. كنحطوهم في واحد le milieu اللي فيه l'oxygène. Puis on suit l'évolution de la concentration du dioxygène consommé, غنشوفوا شحال ديال dioxygène اللي تكونسوما, et de l'ATP produit. Dans ce milieu, donc le milieu هذا شنو حاطه فيه غير les mitochondries. Donc غادي نشوف l'oxygène اللي غتكونسومي les mitochondries ou l'ATP اللي غادي تكون qu'elle va produire. Le document 1 montre les conditions expérimentales et les résultats obtenus. Donc تبعوا معايا maintenant في le document 1 اللي غايبان قبالتكم. Alors شنو عندنا في le document 1 عندنا deux axes. عندنا la concentration en O2 ou l'axe الآخر عندنا فيه la concentration d'ATP en UA, d'accord? Donc قلنا UA معناتها unité arbitraire كتكون l'unité طويله بزاف فيها ميليغرام par كذا فكنحولوها كنلخصوها في UA. La concentration de O2 عطاوكم ميليغرام par litre. عندنا les temps T1, T2, T3. Donc ملي كتمشي تشوفوا T1 فيها انجكسيون ديال جلوكوز. دونك دابا انا تخيلوا عندك واحد لو توب حاطه فيه غير لي ميتوكوندري وعندهم الاكسجين. هذا لو ميليو الي ريش اون اوكسجين. فكل مره كنبدا انجكتي لهم شي حاجه في لو طون تي 1 في واحد الزمن معين سماوه تي 1 اون انجكتي لو جلوكوز. في لو طون تي 2 on a fait l'injection ديال بيروفات اللي كتعرفوا جميع باللو نون ديال لاسيد بيروفيك. في لو طون تي 3 on a injecté et pyruvate et l'ADP plus PI. Alors اجي نضربوا طلع على لي كورب ديالنا. دونك لا كورب اللي بخط متصل يعني تري كونتينيو راه هي ديال لا كونسونطراسيون ديال O2 راه كيديروها لكم فلاكس الفوق, وهذيك اللي فيها لي بوينتيي هذيك ديال لا كونسونطراسيون دو l'ATP. Donc vous remarquez que في T1 après T1 يعني après l'ajout ديال glucose le milieu ديالنا اللي فيه que les mitochondries, rien n'a changé. Les deux courbes sont stables. Donc, il y a la concentration de O2 stable ou la concentration de l'ATP aussi. T2, qu'est-ce qu'on a ajouté? Pyruvate. Vous remarquez une légère diminution de la concentration de O2 et une légère, très légère augmentation, une très légère augmentation de la concentration de l'ATP. Mais, le temps T3, lorsqu'on a ajouté le pyruvate ou l'ADP plus PI, donc là on remarque une augmentation importante et progressive de l'ATP et une diminution progressive de la concentration de O2. Donc d'abord كيقول لنا ديما قرا l'exercice قرا le document ديالك ولي كور ديالك عاد سير شوف les questions. Première question, décrivez les données du document 1. Puis déduisez la relation entre la consommation du dioxygène et la production de l'ATP au niveau de la mitochondrie. Faites attention à les types de questions qui ont 2 à 3 questions. Il y a 2 questions. Décrivez les données du document 1 ou déduisez la relation كذا وكذا. ردوا البال وديما سطروا ولي ماركور. عندكم جوج الأسئلة مع الستريس وداك الشيء كتجاوبوا على النص وكتخليو النص. Alors دابا اجي نشوفوا هاد لي كيسيون هادو غنبداو نتعلموا هاد لي كيسيون ديال ديكريفي اناليزي ايتترا شنو خصني ندير في كل حاله. ديكريفي لي دوني دو دوكيومون 1. ديكريفي اللي هي لا ديسكريبسيون الوصف شكل بسيط اشنو غادي دير هو اناليز ديال لو دوكيومون افيك لي ديتاي. c'est-à-dire tu fais l'analyse تقولي شنو هي حتى هي l'analyse. L'analyse c'est la lecture ديال لو دوكيومون. كتقرا لو دوكيومون نو في ني ديدكسيون ما تستنتج ني اكسبليكاسيون ما تفسر ما والو. كتقرا دوكيومون on remarque une augmentation, une diminution, une stabilité etc etc. c'est tout.
هذه هي l'analyse, هذه هي la lecture ديال le document. وكأنك tu transformes le document ديالك اللي كاين soit sous forme de courbe ولا tableau ولا اللي كان, tu le transformes en un paragraphe. كتحولو على شكل paragraphe جمل. هذه l'analyse. La description هي l'analyse زائد les détails. يعني كتبقى تقول مثلا عندي augmentation jusqu'à la valeur كذا في الساعة كذا, puis diminution حتى وصلت لنا la valeur كذا في الساعة كذا, كتزيد les détails و les valeurs اللي عاطينك في le document. Alors, اجي نشوفوا maintenant كيفاش غنديروا la description ديال le document 1. نمشي بكل كورب على حده, ملي كيكون عاطيني plusieurs courbes في le même graphe, جوج ولا ثلاثه ولا شحال ما بغاو, كل كورب غنديرو لا ديسكريبسيون ديالو بوحديتو باش ما ندوخش, ما نديرش لي كورب كلهم او ميم طون. نمشي لا كورب الاولى, نختار مثلا O2 باش ما بديتي ماشي مشكل. alors on choisit la concentration de O2. اشنو غادي نقول؟ Après l'injection du glucose, la concentration de O2 reste stable. Virgule, وتقدر ديرها على شكل عوارض ماشي مشكل. Mais après l'injection du pyruvate au temps T2, on remarque une légère diminution de la concentration de O2. نقطة. Après l'injection au temps T3 du pyruvate et de l'ADP plus PI, on remarque une diminution progressive et importante de la concentration de O2 dans le milieu. هذا بالنسبة لكورب الأولى. بالنسبة لكورب الثانية غنمشي نهضر بنفس الطريقة على لا تي بي. هذه دابا الطريقة ديال لا ديسكريبسيون. كاين طريقة أخرى, كاين اللي غادي يختار يدير T1 العريضة الأولى T1, العريضة الثانية T2, العريضة الثالثة T3. في كل طون غيهضر على O2 ولا تي بي أو ميم طون. أجي نديروها, حنا نتعلموا كاع لي تيب داناليز والديسكريبسيون واللي سلكاتكم كديروها. المهم لا ديسكريبسيون تكون من الاول حتى الاخر, ما تنسى حتى شي بوين. دونك نديروا هذا لو تيب داناليز. نمشيو تي 1, ندير العريضه الاولى تي 1. Après l'injection du glucose, on remarque que la concentration de O2 et la concentration d'ATP restent stables. يعني هضرت عليهم بجوج بيهم après T1. نرجع للعريضه الثانيه T2. Après l'injection du pyruvate, اللي هو l'acide pyruvique, on remarque une légère diminution de la concentration d'O2 accompagnée d'une légère augmentation de la concentration d'ATP. ساليت مع T2. دابا نرجع للعريضة الثالثة T3. T3, 2 points. Après l'injection du pyruvate et de l'ADP plus PI, on remarque une augmentation importante et progressive. أنا غنشرح لك شنو معنى هاد كلمة progressive de la concentration en O2 accompagnée d'une diminution importante et progressive de la augmentation de la concentration d'ATP et diminution progressive de la concentration de O2. هاد progressive عندكم جوج ديال المصطلحات اللي غتبقاو تستعملوهم بزاف في لي غراف, l'analyse ولا لا ديسكريبسيون ديال لي دوكيومون ديال لي كورب. مي كتكون عندك لا كورب طالعه دو فاسون اوبليك بشكل مائل او لا ديمينيسيون بشكل مائل, كتزيد كلمه بروغريسيف تدريجي, يعني تكون عندي اون اوغمونطاسيون بشكل تدريجي بروغريسيف او لا ديمينيسيون بروغريسيف. اما الا كانت عندك لا كورب طالعه بشكل عمودي داكوغ, يعني بشكل واقف مزيان, فهنايا كنقولوا اوغمونطاسيون غابيد, لان في نفس الساعه وفي نفس الدقيقه طلعت لك من واحد لا فالور مينيمال لواحد لا فالور ماكسيمال. دونك هنايا هذيك لوغمونطاسيون اما تنقولوا ليها اوغمونطاسيون غابيد او لا تنقولوا ليها اوغمونطاسيون بروسك مفاجئه. مي غابيد كتكون احسن. ونفس الشيء بالنسبه للديمينيسيون, الا كانت عندك لا كورب غاده شويه وقعت لك لا ديمينيسيون في نفس الدقيقه في نفس اللحظه بشكل عمودي, فكنقولوا عندنا اون ديمينيسيون رابيد او لا بروسك. دونك هاد لي دو تيرم بروغريسيف و رابيد غنبقاو نستعملوهم بزاف لي كورب في الاناليز, لان هاد لي كورب هادو كيتحطوا بزاف. دابا شنو درنا لا ديسكريبسيون. لاحظتوا ما فسرت علاش ما عطيت استنتاجات لي ديدكسيون ما والو, قريت لا كورب ديالي والسلام. نكمل لا كيسيون. Puis déduisez la relation, استنتجوا العلاقة entre la consommation du dioxygène et la production d'ATP au niveau de la mitochondrie. مي تيقول لك ديدوير استنتج, ما كتشرحش, ماشي تبقى تقولوا لي ان وهذا وكيدخل الاكسجين وكيمشي لهنا ايتترا. ديدكسيون كتعطي فيها كلمه ولا سطير ماكسيموم. قال لك هنا ديدويزي, عطيونا العلاقه, استنتجوا لنا العلاقه ما بين لا كونسوماسيون
فين la question ما بين la relation ما بين la consommation ديال dioxygène O2 et la production ديال l'ATP. دونك هنايا لا ديدكسيون شنو كنلاحظوا باللي فاش في لا كورب ديالنا فاش بدات لا كونسوماسيون O2 ديال O2 تتنقص في نفس الوقت l'ATP بدات كترتفع. كاينه ولا لا؟ فاش ارتفع عاوتاني فاش نقصت لينا يعني كانت عندي اون ديمينيسيون ليجير ديال كونسوماسيون دو O2 كانت عندي عاوتاني اون اوغمونطاسيون ليجير ديال لا تي بي. دونك اون remarque qu'il y a une relation entre la consommation de O2 et la production de l'ATP. Donc tant que la consommation de l'O2 quand on a une augmentation de la consommation de l'O2, on a en même temps une production de l'ATP, ça veut dire que la production de l'ATP, l'intake de l'ATP مرتبط بلا consommation de O2. فاش الO2 ما تكونسوماش من طرف الميتوكوندري l'ATP ما تكوناش, elle n'était pas produite. Donc هنا la déduction اشنو غادي نقول شنو غادي الاستنتاج ديالنا اللي ما خصناش نطولوا فيه بزاف. Donc هنا la déduction غنقولوا باللي la production de l'ATP est liée la production de l'ATP par qui? Par les mitochondries. Donc la production de l'ATP par les mitochondries est liée à la consommation de O2 par les organites, par les mêmes organites. يعني باش تكون لك l'ATP خاص يكون عندك consommation ديال l'oxygène. ولاحظوا هنايا ما فسرتش علاش ما مشيش كنقول parce que l'oxygène quand il entre dans la mitochondrie se dirige vers la chaîne respiratoire etc. ملي كيقول لك ديدكسيون اشنو بان لك يا l'ATP تيطلع و O2 تينقص. دونك هنا باش l'ATP يطلع لينا خاص ضروري يكون عندي consommation de O2. هذا هو الاستنتاج ما كنفوتوش فيه une petite ligne. Voilà, donc comme ça نكونوا دابا جاوبنا على la première question. On continue maintenant l'exercice ديالنا. L'expérience numéro 2. Après l'élimination des membranes externes des mitochondries isolées de cellules vivantes. يعني دابا خدينا les mitochondries بوحدهم من les cellules, des cellules vivantes, يعني حتى les mitochondries elles sont vivantes. وشنو درنا؟ on a éliminé les membranes externes. حيدنا ليهم membrane externe. وعقلتوا على لا ميتوكوندري فيها الممبران انترن اللي كتبقى تلوى كتعطينا دي كريت وعاد الي انطوري بار لا ممبران اكسترن. دونك دابا حيدنا لا ممبران اكسترن. تبع معايا مزيان باش تفهم ليكسبيريونس. ملي تنقول لك نرسم لك باش تبان لك مزيان. تبع معايا هنا في لو طابلو. ملي تنقول لك خديت ان توب وحطيت فيه لا ميتوكوندري فيها لا ممبران اكسترن وفيها لا ممبران انترن اللي هنا بحال هكا كتكون سو فورم دو كريت. حنا دابا قال لك اون اليميني لا ممبران اكسترن حيدنا ليها لا ممبران اكسترن وحطيناها في ان ميليو. يعني لا ميتوكوندري دابا غتكون بحال هكا فيها غير لا ممبران انترن اما الاكسترن ما كايناش. تفكروا معايا هاد ليسباس هذا اللي ما بين لي ممبران لا ممبران انترن ولا ممبران اكسترن شنو كنسمي هاد ليسباس الا بقيتو عاقلين من لو كور كنسميوه ليسباس انتر ممبرانور ما بين هادوك لي دو ممبران. وهنا هاد لا ممبران اكسترن دابا مادام حيدناها يعني دابا هاد لو ميليو كامل اللي غتكون محطوطه فيه لا ميتوكوندري هذا كامل دابا كيتعتبر وكانه لا ممبران externe pardon l'espace intermembranaire. هو هاد البلاصه هادي اللي كانت هنا غير هنا كان محاط il était limité par la membrane externe. دابا il n'est pas limité يعني اي حاجه دابا غادي تخرج غادي تكون لينا هنايا على برا l'extérieur ديال لا ميتوكوندري اللي هو بحال كيلعب الدور هنايا ديال l'espace intermembranaire. داكوغ. دونك هنا دابا في التجربه ديالي فاش نحط الميتوكوندري ما فيهاش لا ممبران اكسترن. دونك هاد ليسباس اللي بقى لنا هنا اي حاجه غتخرج لينا من فوسط لا ميتوكوندري لبرا هاد ليسباس ليكستيريور وكأن داكشي كيخرج لهنايا بحال فاش كان كيخرج في الميتوكوندري العاديه فكنقولوا هنايا ليسباس انترممبرانير. فحتى حنا هنا غادي نعتبروا داك ليسباس اكستيريور غنعتبروه هو ليسباس انترممبرانير. Bien. Alors on continue. Après l'élimination des membranes externes des mitochondries isolées de cellules vivantes, on les place dans une solution dépourvue de dioxygène, dépourvue حيدنا dioxygène
est enrichi de donneurs d'électrons NADH+. يعني هاد لا سوليوشن حيدين منه حنا الأكسجين ولكن حطينا ليها ال NADH+. il est riche بهاد les molécules اللي كيتسماو les donneurs d'électrons. On suit la variation de la concentration des protons H+. غادي نتبعوا التغير ديال هاد les protons H+ avant et après l'addition de dioxygène. Donc قلنا le milieu ما فيش l'oxygène. من بعد غنضيفوا حنايا الأكسجين غنضيفوا O2 وغنشوفوا كيفاش كان التركيز لا كونسونطراسيون ديال H+ وبيان سور ملي كنقيس التركيز يعني كندير لو دوزاج ديال لي بروتون H+ au niveau de la solution يعني au niveau ديال هذا l'espace اللي عندي هنا اللي هو l'extérieur de la mitochondrie. Donc غادي نشوف قبل ما نضيف O2 كي كانت الكونسونطراسيون ديال هاد لي بروتون H+ و après l'addition de O2 كيفاش ولا la concentration ديال H+. Bien. لو شيما هذا راه باين عندكم في لا فيغور دابا تشوفوها في ليكزارسيس ديالكم بحال زعما درنا لكم لو بروتوكول اكسبيريمونتال كيفاش غيدير. حنا اللي غادي يهمنا ماتنو هو لا فيغور بي من لو دوكيومون 2 اللي فيها لا كورب ديالنا. الوغ قلنا on suit la variation de la concentration des protons H+ avant et après l'addition du dioxygène O2. Le document 2 donne les conditions et les résultats de cette expérience. Alors, monsieur نشوفوا maintenant le document 2. Alors, je نشوفوا maintenant le document 2, la figure B, اللي قلنا نشوفوا la courbe اشنو غادي تقول لنا في les résultats. Alors, شوفوا معايا la figure B. عندنا l'axe ديال فيه les protons H+, la concentration ديال H+, en fonction ديال le temps. Donc, شنو كنلاحظوا باللي في le temps 0, quand on a injecté O2, avant بعدا l'injection ديال O2, كيفاش كتبان لكم لا كونسونطراسيون د H+ كتبان لنا ستابل اي نول في صفر مستقره في صفر يعني elle est nulle منعدمه. و après l'injection ديال O2 regardez maintenant comment est l'augmentation de la concentration de H+ كيبان لك في نفس الدقيقه يعني في نفس الوقيته اللي تم فيها الانجكسيون طلعت لنا من صفر لا كونسونطراسيون د H+ حتى لبريسك 40 مول بار لتر 10 على puissance 9 مول بار لتر. دونك هنايا هاد لوغمونطاسيون شنو غنقول عليها اوغمونطاسيون رابيد بروسك داكوغ. ومن بعدها مباشره كاسكو جو ريمارك لا ديمينيسيون وكي دايره هاد لا ديمينيسيون ماتنون de façon progressive وبقات كتنقص حتى رجعت لينا نول. الا درتو لا بروجيكسيون ديالكم رجعت لينا زيرو. دونك دابا تبعوا معايا مزيان في هذا لو دوكيومون هذا في لا فيغور بي لان هي اللي غادي تعاوننا في لا ريبونس على لا كيسيون نيميرو 2. alors قال لك en se basant sur les données du document 2 et sur vos connaissances يعني غتعتمد حتى على المعلومات ديالك اللي كتعرف. Décrivez l'évolution de la concentration des ions H+, au niveau de la figure B du document 2. Donc la figure B اللي هي قبلتكم دابا on va décrire راه شفنا كيفاش كنديروا la description on va faire la description ديال la concentration des ions H+. Puis donc لاحظتوا la question ديما تيكون فيها جوج حتى لثلاثه ديال les questions. Puis expliquer la variation de la concentration des ions H+ enregistrée directement après l'addition du dioxygène. Donc l'explication, غادي expliquer le résultat directement après l'addition. ما تشرحوش لينا من قبل، شرحوا لنا مباشرة من بعد l'injection ديال H+. هذاك التغير هذيك لا فارياسيون اللي طرات لينا on doit expliquer pourquoi. وباش نشرح pourquoi خاصني نجبد لي كونيسونس ديالي ونجبد داكشي اللي انا عارف على لي بروتون H+ etc. والميتوكوندري. نمشيو دقه دقه. On commence d'abord par la description. Donc la description قلنا c'est une lecture avec on cite يعني avec la citation ديال les détails ديال les valeurs. Alors avant O2 يعني دابا غنشوفوا avant l'injection ديال O2 qu'est-ce que vous remarquez? On a dit que la concentration de H+ في le milieu bien sûr extérieur راه شرحنا درت لكم داك le petit schéma في le milieu extérieur était nul. Donc هذه الحاجه الاولى العارضه الاولى l'analyse ولا la description تقدروا ديروها sous forme de tiré ولا sous forme d'un paragraphe. غير دوك لي تيري امتى كنديروا لي تيري ملي تيكونوا عندي بزاف الحالات غنهضر avant l'injection غنهضر من بعد après l'injection etc. Bon, donc a dit le premier tiré. Deuxième tiré, اشنو غنمشي نشوف دابا lors de l'injection. Donc une fois on a injecté
l'oxygène, le O2, qu'est-ce qu'on remarque? On remarque une augmentation des protons H+. Et cette augmentation, comment elle est? C'est une augmentation rapide. Donc l'augmentation rapide de O2, ou description, on doit citer les valeurs, qui a passé de la valeur 0 à la valeur 40, 10 à la puissance moins 9 mol par litre. Puis, donc, هذه دابا la description كنشرحو من الأول حتى الآخر. Puis, la concentration de H+ connaît une diminution progressive jusqu'à ce qu'elle revienne à sa valeur initiale, c'est-à-dire jusqu'à ce qu'elle devienne nulle. حتى كترجع لنا القيمة الأولى باش بدات بها اللي هي 0. دونك هذه اشنا هي سي لا ديسكريبسيون. تقدر تزيد يعني حنا هضرنا غير على لي كونسونطراسيون دي H+. نقدروا نهضروا على الجمله الاخيره نزيدوا الساعه يعني diminution ديال la concentration de H+ jusqu'à ce qu'elle devienne nulle en temps 4 minutes يعني في 4 minutes لو طون هنا عاطينكم لي مينوت فين ولات لينا نول اللي حيت قلنا لا ديسكريبسيون خصنا نزيدوا فيها quelques détails. Alors هذه c'était pour la description. Maintenant بالنسبه l'explication. Donc هنايا on va expliquer pourquoi ou la variation ديال H+ directement après l'addition ديال الديوكسيجين. مباشرة من زدنا الديوكسيجين اشنو لاحظنا ديك l'augmentation brusque ديال H+. وتفكروا شنو درنا في داك لو بوتي شيما اللي رسمت لكم؟ حطينا قال لك في لو ميليو حطينا دي ميتوكوندري اللي حيدنا ليهم لا ممبران اكسترن. وفي لا سوليوشن اللي حطينا فيها لي ميتوكوندري شنو زدنا لي دونور d'électrons اللي سميتهم NADH+. Donc une fois on a ajouté O2 دابا l'explication اللي غادي ندير خصني نشرح علاش عندي داك الارتفاع المفاجئ. داكوغ فقط داك الارتفاع المفاجئ لان شنو قال لك expliquer la concentration des ions H+ enregistrée directement après l'addition. يعني ما تزيدش تشرح في لي مينوت اللي جاو من بعد يعني فاش بدات كديمينوي غير ديك اللحظه مباشره مورا لانجيكسيون ديال O2 هذاك الارتفاع ديك لوغمونطاسيون رابيد. دونك هنا خاصني نجبد المعلومات نجبد لي كونيسانس ديالي. الميتوكوندري عطيتها O2. Quand je vais ajouter O2 à la mitochondrie, elle va s'activer. راكم عارفين بأن la mitochondrie من بين الرياكسيون ديالها عندها une réaction اللي كتستهلك فيها O2 كتكونسومي فيها O2 وبحال كنقولوا دائما ديجا قلتها لكم في لو كور راه الاكسجين تيتعتبر كوم يعني سي بحال نقولوا حنايا المازوت ديال الميتوكوندري هي باش غادي تخدم وباش غادي تاكتيفا. Donc une fois on ajoute l'oxygène à la mitochondrie, cette dernière elle va devenir active. Et quand elle va devenir active, elle va commencer à faire quoi? À faire ses réactions اللي كيطراو في وسط منها. ومن بين les réactions اللي كيطراو في وسط منها عندنا la réaction ديال l'oxydation de NADH+. Au niveau de la chaîne respiratoire. Vous vous rappelez, la chaîne respiratoire, on a donc les transporteurs, où le premier transporteur, le T1, qu'est-ce qu'il fait? Il fait l'oxydation de NADH+. Ou l'oxydation dialo, NAD+, plus 2H+, plus 2 électrons. Donc on aura la libération des protons H+. Ou les protons H+, ils vont être libérés dans le milieu extérieur parce que la membrane externe, sans oublier, lors de l'oxydation de NADH+, les électrons ils commencent à être transportés au niveau de la chaîne respiratoire, du premier transporteur jusqu'au dernier transporteur. Le dernier transporteur هو اللي غادي يعطي هذاك l'électron le O2 فين غيطرا la réduction. Et durant le transfert ديال les électrons في la chaîne respiratoire on a هذاك le flux ديال les H+. الا بقيتوا عاقلين كيبداو يدوزوا لنا les H+ de la matrice vers l'espace intermembranaire. هادشي كامل شارحينه في le cours. ودابا مين كيدوزو vers l'espace intermembranaire واش لا ميتوكوندري عندها شي ممبران كي فا ليميتي هاد لي H+ ما تخليهمش يخرجوا ولا يخرجوا بكميه قليله؟ لا حنا حيدنا لا ممبران اكسترن. دونك من غيبقاو يدوزو لنا يكون عندنا لو باساج ديال لي بروتون H+ من لا ماتريس
vers l'espace intermembranaire. L'espace intermembranaire, هو قلنا داك le milieu extérieur ديال la mitochondrie. داكشي علاش درت لكم le schéma في الاول باش توضح الامور. Et dans ce cas, tant que on a l'oxydation de NADH H+, tant que on a le flux de proton H+, de la matrice vers l'espace intermembranaire. Et donc, le milieu extérieur de la mitochondrie va devenir riche en H+. C'est pourquoi on a remarqué l'augmentation rapide des protons H+. D'accord? Donc, on a expliqué l'augmentation rapide des protons H+. On ما نشرحوش la continuité طلبوا لنا directement, c'est-à-dire غير ديك اللحظه فين درنا l'injection ديال O2. On continue l'exercice. Alors, on trouve au niveau de la membrane interne de la mitochondrie plusieurs complexes transporteurs d'électrons. Complexe 1, 2, 3, عطاوهم هذوك les symboles. Le document 3 montre l'emplacement de ces complexes au niveau de la membrane interne de la mitochondrie. Les complexes في le document 3 ما هما إلا les transporteurs de la chaîne respiratoire. Comme عارفين بلي au niveau de la membrane interne de la mitochondrie, عندنا donc les protéines qui jouent le rôle des transporteurs d'électrons et aussi des transporteurs de protons. اللي كنسميوهم كاملين مجموعة ديالهم كامل كنسميوهم la chaîne respiratoire. هنا عطاوهم numéro 1 ou 2 عطاوهم Q ou C, ce sont des symboles. وما تنساوش باللي راه داروها لكم في document 3 باللي هذيك la sphère pédonculée رقم 5 راه هي la sphère pédonculée ou la l'ATP synthétase. Bien. L'expérience 3. Réalisée selon les étapes suivantes. La partie هذه elle est facile ولكن مقوت فيها بزاف لي ديتاي تقدر الواحد يتلف فيها ولكن الا ركزتي ما غاديش تلف دونك تبع معايا مزيان. Alors l'expérience 3 réalisée selon les étapes suivantes. تبع معايا l'étape الاولى قالك on isole كنعزلوا عاوتاني les complexes protéiques هاد les protéines اللي قلنا هاد les transporteurs. Donc on isole les complexes protéiques 1, 3 et 4 représentés sur le document 3. Donc عندكم document 3 ديالكم هزوا غير complexe 1 وهزوا 3 وهزوا numéro 4. D'accord? De la membrane interne du mitochondrie. L'étape الثانية قالك on intègre chaque isolé dans une vésicule fermée semblable à la membrane interne de la mitochondrie, mais dépourvue de protéines. La figure A du document 4 représente une vésicule obtenue après traitement. شوفوا معايا document 4 باش تفهموا مزيان. Donc document 4 figure A ديال document 4 اللي هو هذا. هذه هي لا فيزيكول. هاد الدائره اللي كتبان لك اشنا هي بحال شدينا غير لا ممبران انترن لا ميتوكوندري ودورناها وسديناها. يعني هاد الدوره كامله اللي كتبان لكم في لا فوتو هذه كامله سي لا ممبران انترن لا ميتوكوندري وكناخذوها خاويه. لاحظتوا شنو قالوا لكم؟ هاد لا ممبران انترن لا ميتوكوندري ديبورفي دو بروتين ما فيها حتى بروتين. عاد حنايا غنزيدو نبلاصيو فيها لا بروتين اللي حنا بغينا. دونك باغ اكزومبل في كيف كتشوفوا في لا فيغور ا كيبان لك كومبلكس ترانسبورتور ديليكترون ولا ممبران كيبقاو فيها غير لي فوسفوليبيد. خلاص راكم شفتوا في لو كور باللي لا ممبران انترن لا ميتوكوندري فيها لي فوسفوليبيد وفيها لي بروتيين اللي هما لي ترانسبورتور T1 T2 etc. اللي هضرنا عليهم اللي هما هادو 1 2 Q C etc. دابا هاد لا فيزيكول فيها غير لي فوسفوليبيد ما فيها حتى بروتين وحنا اللي غنبقاو نحطوا البروتين اللي بغينا باش نديروا ليكسبيريونس. هي فين كتبان لكم ديك لا تاش نوار. ديك لا تاش نوار قالك سي لو كومبلكس ترانسبورتور ديليكترون. حنا عزلنا 3 ديال لي كومبلكس عزلنا نيميرو 1 و 3 و نيميرو 4. مره غنحط نيميرو 1 وندير ليكسبيريونس ديالي. التجربه اخرى غناخذ اون اوتر فيزيكول غادي نحط فيها نيميرو شنو تا اخر كومبلكس نيميرو 3 وندير التجربه ديالي وانا غادي نشوف لي ريزولطا. كملوا معايا ليتاب سويفونت قالك اون مي شاك فيزيكول تريتي دونك هاد لا فيزيكول هادي ديال فيغور ا on la met dans une solution riche en donneurs d'électrons. كنحطوها في واحد المحلول تخيلوا واحد الانبوب تنحطوا فيها ديك لا فيزيكول وهذيك لا سوليوشن اللي حطيناها فيها كتكون riche en donneurs d'électrons propres au complexe protéique intégré dans la vésicule utilisée. كنعطيوه donneur d'électrons propre à lui خاص به ماشي تنحط اي donneur d'électrons. انت غتفهمها دابا من غنبداو نهضروا على من نشوفوا الطابلو ديالنا فيغور بي. دونك تنعطيوها ان دونور d'électrons
propre au complexe protéique intégré خاص بداك الكومبلكس اللي حنا انتغرينا اللي حنا دمجنا في هذيك لا فيزيكول utilisée. Alors, d'abord, la figure B ديال le même document 4 résume les résultats obtenus après l'addition بعد إضافة هذاك l'accepteur الفلول عطينا donneur d'électrons دابا حطينا un accepteur d'électrons حتى هو propre خاص à chaque complexe protéine intégré. تبعوا معايا في الجدول باش توضح الامور اكثر. الوغ في لو طابلو ديالنا كيف كتلاحظوا اشنو عندي نبداو بالسوليوشن 1 ونبوب الاول المحلول الاول اشنو درت فيه حطيت فيه كومبلكس انتغري يعني لو كومبلكس اللي درت في ديك لا فيزيكول هذيك لا طاش نوار اللي شفتو في لا فيغور اللي قبل هذاك لو كومبلكس شنو حطيت كومبلكس نيميرو 1 هو اللي انتغريتو دمجتو في هذيك لا فيزيكول. الدونور ديليكترون اللي حطيت ليها معاه يعني اللي غيعطي الالكترون لهذاك الكومبلكس وهذا الدونور تيكون خاص بالكومبلكس نيميرو 1 شكون هو الان ا دي اش اش بلس. وتفكروا معايا شنو شفنا في لو كور بلي في لا ممبران انترن عندنا ترانسبورتور تي 1 و تي 2 ايتترا وعقلتوا شنو قلت لكم بالنسبه لان ا دي اش اش بلس فين هذا الترانسبورتور هذا او il va subir l'oxydation ديالو au niveau du transporteur T1. Au FADH2, il subit l'oxydation au niveau du transporteur T2. Très bien. Donc, il y a le premier complexe, le premier transporteur qui est T1, qui dit l'oxydation de NADH+. داكشي علاش حطينا ليه الكومبلكس هذا الكومبلكس نيميرو 1 حطينا ليه ال NADH+. هو لو دونور ديليكترون اللي غيعطينا لي زيليكترون. زدنا ان اكسبتور ديليكترون في لا سوليوشن ديالنا شكون هو هذا الاكسبتور شكون هذا اللي غيأكسبتي لي زيليكترون كومبلكس كيو اوكسيدي دونك هنايا خصني نضبط هاد لي تيرم ديال ريدوي و اوكسيدي راكم ديجا شرحتو في لو كور دونك شنو هي اوكسيداسيون هي عقلتو قلت لكم هي ديغراداسيون اي لا بيرت دي زيليكترون لا ريدكسيون هي انه كيكابتي لا موليكول تتكابتي داك الالكترون مي تنقول لك un complexe qui est oxydé يعني تعرض l'oxydation يعني il a perdu les électrons وإلا قلت لك un complexe qui est réduit يعني il a subi la réduction معناتها il a capté les électrons il a gagné ودمج فيه les électrons donc هنا حطينا un complexe Q oxydé يعني ما عندوش il a déjà perdu son électron. شوفوا les résultats من خلينا يعني quelques secondes شنو لاحظنا réduction du complexe Q. شنو قلنا réduction معناتها il a gagné des électrons il a intégré des électrons ou l'a réduit ما بقاش oxydé. Et la même chose بالنسبه للسوليوشن 2 سوليوشن 3 اجي نضربوا لهم طلا سوليوشن 2 شنو درت دابا في لا فيزيكول حطيت لو كومبلكس نيميرو 3 شكون اللي غيعطيها ماتنون الالكترون شنو حطيت معاه الكومبلكس كيو ريدوي يعني فيه الكترون il a déjà gagné un électron حطيت معاه un accepteur d'électrons اللي هو الكومبلكس سي اوكسيدي يعني هو معرض لوكسيداسيون il a déjà perdu des électrons من تسنينا ان بوطون اشنو لاحظنا في لي ريزولتا réduction du complexe C يعني le complexe C qu'est-ce qu'il a fait il a capté des électrons. Et la solution numéro 3, presque les mêmes résultats. Donc, هنايا la vésicule, شنو حطيت فيها دابا حطيت فيها le complexe numéro 4. Donneur d'électrons, c'est qui? C'est le complexe C réduit. شكون حطيت comme accepteur d'électrons هو O2. وشنو كنلاحظ في الأخير في les résultats? La réduction de O2 en H2O. يعني O2, il a accepté des électrons et il s'est transformé en H2O. Bien. Alors, السؤال ديالنا maintenant troisièmement. En utilisant les données des documents 3 et 4. Donc 3 هي ديك لا فوتو اللي ديجا عندكم في l'exercice اللي فيها يعني كتبان لك هذوك لي كومبلكس au niveau de la membrane interne ودوك لي كومبلكس قلنا راكم نتوما عارفينهم راه هي لا chaîne respiratoire اللي موجودين في وسط لا